السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا عاشق حسین رمضاݨی، تساں ݙیہدے پیو are N کے یوٹیوب آفیشل، یعنی رب نواز خان رمضاݨی یوٹیوب آفیشل۔ امید کرنا تساں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ تہاکوں ہسدا وسدا تے شاد و آباد رکھے۔ ہک واری ول تہاݙی خدمت وچ حاضر ہاں ہک نویں نصیحت آموز ویڈیو گھن کریں۔ امید کرنا تساں سارے دوست پسند کریسو۔ اگر ساݙی کاوش، ساݙی محنت تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں لائک، شیئر، کمنٹ تے سبسکرائب ضرور کریسو دوستو۔ اے ساݙی ہک تہاکوں عرض ہے، ریکویسٹ ہے درد مندانہ۔ اساں کتنی محنت کر کے کوئی ٹاپک ڳولیندے ہیں، اوندے تے ورک کریندے ہیں، اوندے بعد تساں ناظرین کوں ݙکھیندے ہیں۔ امید کرنا تہاکوں اے کہاݨی وی ساݙی پسند آوسی، اے واقعہ وی تہاکوں پسند آوسی۔ چلدے ہیں دوستو، تہاکوں بور نسے کریندے، چلدے ہیں اپݨی ویڈیو دی طرف۔ دوستو، ہک دفعہ بادشاہ اکبر تے اوندا وزیر بیربل شام دے ٹائم باغ دے وچ ٹہلدے کھڑے ہن، حکومت دے امور دے اتے بات چیت کریندے پئے ہن۔ بات چیت کریندے کریندے بادشاہ اکبر نے اپݨے وزیر کوں آکھے، وے میں سݨیے می توں جیڑھا نا اپݨی بیگم کنے ݙردیں، توں رن مرید ہیں۔ او حیران تھی ڳئے وزیر۔ اوں آکھیا، بادشاہ سلامت، اے کیجھی ڳالھ کریندے پئے تساں؟ آکھے، ہا، میں جیویں سݨیے می تیݙے بارے، بھلی توں رن مرید ہیں، توں بیگم کنے ݙردیں۔ اوں آکھیا، حضور، ٹھیک ہے میں ݙرداں، اے تے سلطنت دا ہر بندہ ݙردے اپݨی بیگم کنے، میں تھوڑی ݙرداں، سارے اپݨی بیگمات کنے ݙردن۔ اوں آکھے، بیربل، اپݨی کمزوری دا الزام سارے مردیں دے اتے نہ ݙے۔ اوں آکھے، بادشاہ سلامت، ایں حقیقت کوں کوئی منیندا کائنی، لیکن ہے حقیقت ایویں، ساری سلطنت دے مرد وی اپݨی بیگمات کنے کیا تھیندن، ݙردن۔ اکبر بادشاہ آکھے، تیݙے کنے کیا ثبوت ہے؟ توں کیویں آکھ سڳدیں جو بھلی سارے مرد اپݨی بیگمات کنے ݙردن؟ اوں آکھیا سئیں، میں ثابت کر ݙیساں۔ اوں آکھیا، توں ثابت کر ݙیسیں؟ اوں آکھیا، جی سئیں، میں ثابت کر ݙیساں، انشاءاللہ تہاکوں میں ثابت کر ݙیساں۔ اوں آکھیا، سوچ گھن۔ اوں آکھیا، سئیں، میں سوچی کھڑاں۔ اوں آکھیا، چلو ٹھیک ہے، ݙیہدے ہیں توں کیڑھی حد تک سچا ثابت تھیندیں۔ تیکوں 7 ݙیہاڑے the time ہے، اگر توں 7 ݙیہاڑے دے اندر اے ثابت نہ کر سڳیا تاں تیݙا سر قلم کر ݙتا ویسی۔ ہوں وزیر بیربل آکھے، ٹھیک ہے سر، میکوں 7 ݙیہاڑے ݙے ݙیو، تہاکوں میں ثابت کر ݙیساں۔ شام گزری، سویر تھئی ہے، ہوں وزیر نے حکم جاری کیتے بھئی سارے مرد کیا ہے بادشاہ دی بارگاہ جمع تھیونو۔ سارے اکٹھے تھی ڳئے۔ بادشاہ سلامت ݙیکھ کے حیران تھی ڳئے، بھئی اے کیا کر رہے؟ ہوں واری واری سارے کنے پچھے وزیر نے بھئی تساں اپݨی بیگمات کنے ݙردو؟ ہر بندے، اکثریت بندے دی، یعنی کہ 100 وچوں 80، 90 بندے ایویں آکھے سئیں، اساں کہیں نہ کہیں وجہ کنے اپݨی بیگمات کنے ݙردے ہیں۔ بادشاہ اکبر جیڑھے ویلے اے ݙٹھے، بادشاہ اکبر پریشان تھی ڳئے۔ ہوندی فوج دے وݙے وݙے جرنیل، بہادر جرنیل وی اپݨی بیگمات کنے کیا ہن؟ ݙردے ہن۔ یعنی کہ جیڑھے ݙردے ہن، وزیر نے انہیں کوں انڈے پکڑوا تے انہیں کوں سائیڈ تے کھڑا کر تے انڈا ݙتے سی ہک، سارے جیڑھے ݙردے ہن، انہیں سارے کوں ہک ہک انڈا ݙتے سی۔ ایویں پچھدے پچھدے ہک نوجوان کنے آ ڳئے، نوجوان ہا ہٹا کٹا، موٹا تازہ۔ ہوں کنے پچھے سی، ایویں سݨا، توں ݙردیں اپݨی بیگم کنے؟ ہوں آکھیا سئیں، واہ، بیگم کنے کیا ݙرݨ؟ بیگم کوں میں رکھینداں جتی دی نوک دے اتے۔ ہوندی مجال ہے کہ میں ہوں کنے ݙراں۔ ہوندی کیا جرات، ہوندی کیا اوقات ہے؟ بادشاہ اکبر کوں تھئی تھوڑا جیہا حوصلہ ہے، بھلی کوئی نہ کوئی تاں چلو ایہو جیہا بہادر ملیا۔ ٹھیک ہے بھئی، بادشاہ کوں اوندی اے ڳالھ پسند آئی ہے۔ بادشاہ سلامت نے کیا کیتا؟ اونکوں ہک چنڳا گھوڑا ݙتے سی کالے رنگ دا، انعام دے وچ۔ او گھن تے اتھوں روانہ تھی پئے، اتھاں گھر جیڑھے ویلے پڄے، اوندی بیگم ݙٹھے بھلی گھوڑے تے چڑھیا آندے، گھوڑے تے چڑھ کے۔ اوں آکھیا، وے چندرا، ڳیا تے ببکی تے ہاویں پیدل، ولیا گھوڑے تے، توں کیا ماجرا، کتھوں ماریں؟ اوں آکھیا، اڑی چپ کر، اڄ ایویں دربار لڳے بادشاہ دی عدالت وچ، تے ایویں ایویں ڳالھ تھئی ہے، میں ایویں آکھیا۔ اوں آکھیا، اچھا؟ اوں آکھیا، جی ہا۔ اوں آکھیا، ایویں کم عقل دا عقل، جیڑھے ویلے موقع ملدا پیا ہا، کالا گھوڑا گھن آئیں، تیݙی اتری عقل کائنی کہ چٹے رنگ دا چنڳا گھوڑا گھن کے آویں ہا، توں ہی فارغ ہیں۔ اوں آکھیا کہ ڳالھ ہے کیا؟ اوں آکھیا توں ونڄ وٹوا آ، بادشاہ تیکوں وٹا ݙیسی۔ اوں آکھیا ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، بادشاہ میں کنے خوش ہے۔ میں وینداں، میں جیڑھا نا ایں کنے وٹوا کے آنداں بادشاہ سلامت کنے۔ او اتھوں اٹھی تے ڳئے پئے بارگاہ دے وچ، اڳوں او وزیر کھڑا بیربل۔ اوں آکھیا سئیں، میݙی بیگم کوں گھوڑے دا رنگ پسند کائنی، او آہدی چٹا ہووے، میکوں تاں چٹا ݙیو۔ ہوں گھوڑا اوں آکھیا اتھاں ونڄ ٻدھ کھڑا، اے انڈا ای تے گھر ونڄ۔ بادشاہ اوکوں ݙیہدا کھڑا کہ اے کیا ماجرا ہے؟ اوں آکھیا بادشاہ سلامت، ہیں پہلے آکھیے جیڑھا نا میں بیگم کنے کائنی ݙردا۔ اتھاں گھر جیڑھے گھوڑا گھن کے ڳئے، اوں ناپسند کیتے۔ ہوں جا کے چٹا گھوڑا گھن آئے، انکار نہیں کر سڳیا، اوں کنے مجبور ہا۔ ایندی رن بڑی سوہݨی ہے، بڑی خوبصورت رن ہے، اوں انکار نہ کر سڳدا ہا۔ اوں آکھیا اتنا حسین و جمیل، تہاکوں میں کیا ݙساں؟ بادشاہ سلامت اتھائیں تھوڑا جیہا ایہو تھئے، بھلی کہ خواہش پیدا تھئی سی، بھلی میں ایندی بیگم کوں ݙیکھاں۔ اوں آکھیا اگر اساں ایندی بیگم کوں ݙیکھݨ پسند کروں تاں؟ اوں آکھیا بادشاہ سلامت، کوئی مسئلہ کائنی، میں انتظام کر سڳداں، تہاکوں ݙکھا سڳداں۔ باقی ہک بادشاہ بچہ کھڑا ہا، جیڑھا کیا ہا، ڈٹیا کھڑا، بھلی میں بیگم کنے نہیں ݙردا۔ اوں آکھیا جیڑھا کجھ تھی ونڄے، ایں عورت کوں کیا میݙے پیش کرو۔ اوں آکھیا بادشاہ سلامت، میں تہاکوں کل تک اے عورت پیش کریساں۔ ایں جیڑھے ڳالھ کیتی ہے، تھئیں بادشاہ سلامت نے آکھیا، او وزیرا، خیال کریں، ہیں ڳالھ دا تیݙی ملکہ کوں پتہ نہیں لڳݨا چاہیدا، ہوں کوں کوکڑواہ تک وی نہیں تھیوݨی چاہیدی۔ وزیر اتھیں کھڑا تھیا، بادشاہ سلامت، تساں بچے پئے ہاوے، اے گھنو انڈا تے تساں ہی سائیڈ تے تھیوو۔ بادشاہ اکبر کنے پچھے کیا ہے، کوئی جواب ہی کائنا ہا۔ واقعی او اپݨے منہ نال منی کھڑا، بھلی میں اپݨی بیگم کنے ݙرداں۔ بادشاہ سلامت وی کیا کیتے، اوں اپݨی، یعنی کہ اے تسلیم کیتے کہ میں وی اپݨی بیگم کنے ݙرداں۔ دوستو، اے ساݙا واقعہ چھوٹا جیہاں، اللہ امید کرنا تہاکوں پسند آیا۔ اگر ساݙی اے ویڈیو تہاکوں پسند آئی ہووے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔